بالکل نئیں ݙیندی، میکوں دھکے دھوڑے ݙیندی ہے۔ میں وت وی پیریں ونڄ ڈھانداں، میکوں مندے توڑے ݙیندی ہے۔ رڄ کر گھندی ہے بجیں دا۔ کیا بات ہے۔ کیویں آکھاں تھوڑے ݙیندی ہے۔ کوئی پچھدے ضامن آہداں چا، میکوں ذال مروڑے ݙیندی ہے۔ اور جیویں وات ساݙے کوں سمجھے چا، کوجھا تئیں مسات اونویں کوجھا نئیں۔ بس رہ ویندی ہے لالیں دی منہ توں برسات اونویں کوجھا نئیں۔ پئی لعنت روز بھڄیندی ہے، ایویں کل کائنات اونویں کوجھا نئیں۔ ایہا ڳالھ اے پٹیا رہ ویندے، ساݙا ضامن وات اونویں کوجھا نئیں۔ اور ہݨ جی چھڑوائے می لفٹیں توں، نہ تاں روز کیاڑ تے ٹکدیاں ہن۔ چار اڳواڑ تے ٹکدیاں ہن، ݙو چار پچھاڑ تے ٹکدیاں ہن۔ میݙے سر وچ ایں ہن پھا تھیندیاں، میݙے سر کوں تاڑ تے ٹکدیاں ہن۔ جݙاں ضامن تھاں نہ دھوواں ہا، ݙو چار ٻتھاڑ تے ٹکدیاں ہن۔ جیو، جیو۔ لسی ہے، ایندے وس کینی اے ڳالھ۔ کیوں پھردی ہئی چودھار میݙے، کیوں پاسا مار تے لنگھدی ہئی۔ ایں ڳالھ تے میں حیران ہمی، کیوں میݙو ݙیکھ تے کھنگھدی ہئی۔ میکوں ضامن اڄ آ سدھ پئی اے، او نہ ڳئی ٻیڑا منگدی ہئی۔ اور او رمضو دے نال ٹر پئی اے، اوں ساکوں کلہا کر چھوڑے۔ او رمضو دے نال ٹر پئی اے، اوں ساکوں کلہا کر چھوڑے۔ اوں ساݙے بارے نئیں سوچیا، اوں ٻئے دا بھلا کر چھوڑے۔ جیڑھی ڳئی اے او ہݨ ولدی نئیں، اساں اے ترسلا کر چھوڑے۔ اساں ضامن دلے ہاسے نہ، مجبوریاں دلہ کر چھوڑے۔ اور تیکوں سݨیم جو پرنیجݨ دا وݙا شوق تھیا ہے، دھیان کریں۔ تیکوں سݨیم جو پرنیجݨ دا وݙا شوق تھیا ہے، دھیان کریں۔ تیݙا نہیں پیا واسطہ سوہریاں نال، میݙا واسطہ پیا ہے، دھیان کریں۔ میݙو ݙیکھ میں پہلے کیا ہامی، اڄ حالت کیا ہے، دھیان کریں۔ تئیں ضامن ذال دا ناں سݨیے، ݙیݨ دی ماء ہے، دھیان کریں۔ اور آخر اچ غزل جو، جئیں وی اپݨی ذال دے اڳوں ڈھیر الایا ہوسی، ہتھوں چھوڑی کھلا اوندے منہ اچ آیا ہوسی۔ ستیں ستیں رات کوں اکثر نندر اچ چھرکیاں آندین، لڳدے یارو میں تے میݙی رن دا سایہ ہوسی۔ واہ واہ۔ میں نئیں ݙٹھا ایں توں پہلے اتنا موٹا بندہ، اتنا موٹا بندہ یارو کیویں ڄایا ہوسی۔ اور میں تاں ادھا کلو کھادے، ڈھڈ پھٹݨ تے آ ڳئے۔ میں تاں ادھا کلو کھادے، ڈھڈ پھٹݨ تے آ ڳئے۔ ایندے ڈھڈ اچ پورا دنبہ کیویں مایا ہوسی۔ اور ݙو تئیں ہوندے شہر ولیمہ، ہݨ تاں پنج پئے تھیندن۔ توں جو ہݨ پیا ویندیں ضامن، ہݨ اتھ کھایا ہوسی۔